جی بشیر بلوچ، اے ویل کدی پیش اتکگ؟ بالکل بانک، اے کشمور ءِ کسے سٹی تھانہ حدود ءَ پولیس موبائل سرا ڈاکو اندھادھند فائرنگ کتگ۔ فائرنگ نتیجہ ہم کسے ایس ایچ او ءَ گواری ءَ ہپت ہمائی پولیس اہلکار کسے ہما ٹپی بیسگاں، ہما زخمی بیسگاں، جڈیں تہ ڈاکو فائرنگ کھنانا ہما کسے فرار بیسو شدگ۔ پولیس ءِ ہمے گوشگ ءَ فائرنگ ءِ ویل کسے ہم سٹی تھانہ علاقہ کشمور ہم کسے پیش آتکا، ہما علاقہ ءَ نائچ گوٹھ لاگا۔ ہمے آئی ہمے گوشگ ءَ پولیس واریں کہ پولیس کسے معمول ءِ گشت ءِ سرا جنیں تہ ہمان پولیس ءَ را ہمے اطلاع رس کہ ہمدا کسے ڈونگ ڈاکو موجود انت۔ جنیں تہ پولیس ہماندا شت، ہما اندھادھند فائرنگ کتگ۔ ہمائی نتیجہ ہم کسے ضیاء نوناری ایس ایچ او کشمور ءِ تھانہ ءِ کسے ہواری ءَ ہمائی کا ہپت پولیس اہلکار کسے زخمی بیسگاں۔ ہما ہم کسے سئے پولیس اہلکارانی کسے حالت انتہائی تشویشناک ایں۔ جی بانک۔ جی گڑا ہما وہدا پسئی کاروائی چیا نہ کتا، پسئی تیرگواری پولیس ءِ نیمگا چہ چیا کنگ نہ بوتا؟ جی بالکل، ہمے ہماری کشمور ءِ پولیس ءِ ہمے گوشگ ءَ کہ جوابی فائرنگ ہما پولیس اہلکاراں کتا، ہما وجہ ءَ ڈاکو کسے ہما دی فرار بیسگاں، لیکن ایس ایس پی ءَ گوں جدیں ما معلوم کتیں، ہما دی جست کتیں، تو ہمے گوشگ ءَ علاقہ ءَ کسے ما ناکہ بندی دی کھزیوں، مزن پولیس ءَ کسے، مزن پولیس ہمائی کسے علاقہ ءَ کارڈن آف کھزیاں، ہماندا جلد از جلد کسے ہمے ڈونگ ڈاکوان کسے دستگیر کھنوں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ۔